السلام علیکم دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ اور تہاکوں پتہ ہے کہ ساݙے مشہور ٹک ٹاکر ہن صاحب، شہزادہ صائم رضا صاحب، ماشاءاللہ بڑے عرصے توں سوشل میڈیا دے نال اے وی وابستہ ہن۔ ہݨ جیویں دوستو تہاکوں پتہ ہے کہ میں ویڈیوز بݨانا اپݨے شہر دے مسائل واسطے بݨانا کہ اپݨے شہر دے مسائل اجاگر کراں۔ تاں انہاں دی مہربانی، انہاں میݙا ساتھ ݙتا ہے۔ میکوں آکھن ہے کہ اساں وی تہاݙے نال ہیں۔ تے دوستو، انہاں دا ایک چینل بݨایا سے، اس دا ناں ہے 11 برادر۔ ہݨ میں تہاکوں اے ݙساں بھئی اساں اس دا ناں 11 برادر کیوں رکھا ہے۔ او اس وجہ کوں رکھا سے کہ اللہ پاک انہاں دے بھراواں دی حیاتی کرے۔ اے 11 بھرا ہن، 11 برادر۔ ہݨ ساݙی سرائیکی دی مثال ہے، ہک ہک ہوندا ہے، ݙو 11 ہوندے ہن۔ تے جیڑھے 11 ہن، انہاں دے نال اگر ہک ٻیا رل ونڄے تاں او 111 تھی ویندے۔ تاں اے 11 بھرا ہن، اور انہاں آکھیا بھئی شہر دا کوئی مسئلہ ہوسی، کسے قسم دا وی، تاں اساں شہر دی خدمت واسطے حاضر ہیں۔ کوئی مسئلہ ہووے، اے 11 دے 11 بھرا، اے ہر مسئلے تہاݙے نال ہن۔ انشاءاللہ چھوٹے وݙے، آؤ ݙیکھݨ، اینوں ول آؤ ݙیکھݨ سامݨے، آؤ، آؤ ݙیکھݨ، آ ونڄو، آ ونڄو، آؤ۔ سجاؤ۔ آؤ۔ آؤ۔ آؤ، کیوں لک ڳئے وے؟ 11 پورے کرو نا ہݨ۔ جی دوستو، اے سارے 11 دے 11 بھرا جیڑھا نا، اے سارے نال ہن۔ باقی مزید تہاکوں شہزادہ صائم رضا صاحب ݙسیسن اپݨے بارے دے وچ۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا شہزادہ صائم رضا کھوکھر اور تساں ݙیہدے پئے وے 11 برادر یوٹیوب چینل ساݙا۔ دوستو، اساں اس واسطے چینل بݨایا تاکہ معاشرے دے اندر جیڑھا ظلم ہے، جبر ہے، اس دے خلاف اساں آواز اٹھا سڳوں، اساں اس دے بارے لڑ سڳوں، معاشرے وچ امن پیدا کر سڳوں۔ اس وجہ کوں چاچا نے ساکوں مشورہ ݙتا ہے بھئی تساں تہاݙا ہک چینل ہووݨا چاہیدا ہے، اس چینل نال تساں اے امن ہر شے لا سڳدے ہو، یعنی کہ تساں لوکاں دے خلاف آواز اٹھا سڳدے ہو۔ اے چینل بݨاوݨ دا مقصد ایہو ہے کہ معاشرے وچ امن پیدا کیتا ونڄے۔ مزید چاچا ہوݨی وی چینل تے کم کریندے پئن، ماشاءاللہ انہاں the channel ٻہوں اچھا ویندا پیا، انہاں وی معاشرے تے امن پیدا کرݨ واسطے، اجاگر کرݨ واسطے انہاں وی اے ہر ویلے کوشاں ہن۔ تے مزید سوال۔ باقی دوستو، میں اپݨے ڈسکرپشن دے وچ انہاں دے چینل the link ݙیندا پیاں۔ تے دوستو، انہاں دے چینل کوں سبسکرائب وی کرو، لائک we کرو، تے انہاں دے جناب عالی اچھے اچھے کمنٹس کرو، تے انہاں کوں تساں کامیاب کرݨا ہے۔ اساں تاں انشاءاللہ انہاں دے نال ہیں وی ہیں، لیکن جتنے تئیں تساں ساݙے نال نہ ہووو، اساں کون ہیں۔ بالکل ایویں ڳالھ ہے۔ انشاءاللہ جیویں اڳے میں تہاݙی آواز بݨنا، انشاءاللہ شہزادہ صائم رضا وی تہاݙی آواز بݨسن۔